الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. من يطع الله ورسوله فقد رشد وقد اهتدى ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. حمد و ثنا، ڪبريائي، عظمت، وڏائي رب ڪريم کي جوڳو آهي، جيڪو ڪل ڪائنات جو اڪيلو خالق و مالڪ آهي. لاتعداد بي حساب درود و سلام آقا دو جهان محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي نام نامي اسم گرامي تي. ذرا پيار محبت سان چئو صلي الله عليه واٰله وسلم. معزز سامعين، برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگو، الله پاڪ هر نبيء کي پنهنجا جان نثار صحابي عطا ڪيا. پر جيترا همدرد، خير خواه، جان نثار رسول ڪريم صلي الله عليه وسلم کي الله عطا ڪيا، اهو ڪنهن به نبي جي ساٿين جو اهڙو مثال نٿو ملي. حضر ۾ هجن، سفر ۾ هجن، جنگ جي ميدان ۾ هجن، ڪنهن به ڏکي ٽيم تي رسول ڪريم صلي الله عليه وسلم کي پوئتي نه ڇڏيائون. جو تير اچي پيو، جو ڌڪ اچي پيو، جيڪا تلوار اچي پئي، رسول ڪريم صلي الله عليه وسلم جا صحابي اڳيان اچي پيا وڃن. جنگ بدر جو مثال، جنگ احد جو مثال، جنگ يرموڪ جو مثال، پوري تاريخ صحابه جي واقعات سان ڀريل آ، جيڪا جان نثاري جو مثال آ، همدردي جو مثال آ، رسول ڪريم سان بي حد محبت جو مثال آ. الله تعالي انهن جون اهي همدرديون ڏسي ڪري، رسول ڪريم صلي الله عليه وسلم سان محبتون ڏسي ڪري قرآن مجيد ۾ به ان جو تذڪرو فرمائي ڇڏيو. تاريخ کي اسين غلط چئي سگهون ٿا، هٿ جي لکيل ڪهاوت کي غلط چئي سگهون ٿا، بشري تقاضا جي مطابق ڪنهن انسان جي تاليف کي به اسين غلط چئي سگهون ٿا، پر قرآن مجيد جي الفاظن جو انڪار ڪرڻ ڪفر ۾ شامل ٿيو ٿو وڃي. پوء ڇو نه اسين صحابن کي داد تحسين ڏيون؟ ڇو نه سندن تعريف ڪيون؟ ڇو نه سندن واکاڻ ڪيون؟ جن جو قرآن ۾ الله تذڪرو ڪيو. هڪڙي ڳالهه ذهن ۾ رکجو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي اهل بيت جو مقام ۽ منزل به اعليٰ ۽ اچي ۽ افضل آهي. پر اها ڳالهه به ذهن ۾ رکجو ته صحابين ۾ نبي ڪريم جي آل به اچي ٿي. هڪ ته انهن کي الله تعالي اهل بيت جهڙي نعمت سان نوازيو، رسول ڪريم صلي الله عليه وسلم جا گهر وارا، پاڻ ڪريم صلي الله عليه وسلم جو آل، مٽ مائٽ، رشتيدار، مومنين، سندن گهر واريون، عزيز و اقارب، اهل بيت ۾ ٿا اچن، پر ٻي الله تعالي کين اها فضيلت ڏني جو رسول ڪريم صلي الله عليه وسلم جا اهي صحابي آهن. جڏهن صحابه جي شان جو ذڪر هلي ته توهين يقيناً اهو سمجهو ته اهل بيت جو ذڪر به گڏ پيو هلي. اهو مسلمانن جي وچ ۾ تفريق وجهڻ وارو ڪم آهي جو صحابن کي اسين ڌار ڪيون، اهل بيت کي ڌار ڪيون. اها هڪڙي سازش هئي مسلمانن ۾ تفريق وجهڻ جي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن ڪڏهن به صحابه کي اهل بيت کي جدا نه ڪيو. جي جدا ڪن ها ته رشتيداريون ڪونه ڪن ها. جي جدا سمجهن ها ته پاڻ ڪريم صلي الله عليه وسلم انهن کي ويجهو ڪونه ڪن ها. انصارن ۽ مهاجرين کي پاڻ ۾ قريب نه ڪن ها. جي فرق محسوس ڪن ها ته رسول ڪريم صلي الله عليه وسلم جن صحابه اڪرام کان رشتا وٺن ئي ڏين ڪونه ها. صرف اهل بيت سان رشتا ڪن ها جيڪي ويجها عزيز هئا. آئون صحابه جي ذڪر سان گڏ اهو به ذڪر ڪندو هلس ته انهن جون مٽيون مائٽيون، رشتيداريون اهل بيت سان ڪيتري قدر قريبي رشتيداريون هيون. ڪٿي سهرا آهن ته ڪٿي نياڻا آهن، ڪٿي ماسات آهن، ڪٿي ويجها عزيز آهن. معلوم اهو ٿيو ته صحابه کي اهل بيت کي جدا ناهي ڪرڻو. اها افضليت آهي ته هو اهل بيت ۽ گڏوگڏ صحابي آهي. پر قرآن مجيد جي ذڪر مطابق ڪلام پاڪ ٻنهي جا درجات ۽ بلند فضائل گڏ هلايا. ڪٿي سيدنا علي رضي الله تعالٰي جو شان قرآن مجيد ۾ ذڪر پيو ٿئي، ڪٿي سيدنا ابابڪر صديق جو ذڪر پيو ٿئي، ڪٿي قرآن مجيد ۾ سيدنا عمر فاروق جو ذڪر پيو ٿئي، ڪٿي قرآن مجيد ۾ سيدنا علي المرتضيٰ جو ذڪر پيو ٿئي، ڪٿي سيدنا عثمان غني جو ذڪر پيو ٿئي، ڪٿي سيدنا زيد جو ذڪر پيو ٿئي، ڪٿي نبي ڪريم جي جملي صحابن ۽ اهل بيت جو گڏيل ذڪر پيو الله ڪري. اسين ڇو جدائي انهن ۾ ڪيون؟ ته عرض ڪندس ته الله تعاليٰ پنهنجي نبي ڪريم جي صحابن جو شان بيان ڪيو ۽ انهن مان سڀ کان پهرين الله تعاليٰ مشرب اسلام جو جنهن کي نصيب ڪيو وڏن ۾ سيدنا ابابڪر صديق آ ۽ ننڍن ۾ سيدنا علي المرتضيٰ اسلام سڀ کان پهرين قبول ڪيو آ. پهرين صدا ۽ پهرين آواز تي آمنا جا لفظ صدقنا هنن لفظ چيا آهن، لبيڪ چئي نبي ڪريم صلي الله عليه وسلم جي فرمان جي پويان هليا آهن. قرآن مجيد ترتيب وار ان جو ذڪر فرمايو آهي. جتي قرآن مجيد جن کي سچو چيو، قرآن مجيد جن جون واکاڻون تعريفون ڪيون، اسان تي به لازم آهي ته انهن صحابه اڪرام جو اسين شان بيان ڪيون، پر مجموعي ۾ انفرادي به بيان ڪنداسين ته اجتماعي بيان ڪنداسين، تاڪه ڪو به ملحد، ڪو به رافضي رسول ڪريم جي شان ۾ يا صحابن ۾ يا اهل بيت جي شان ۾ ڪو گستاخي نه ڪري. جي اهل بيت جو گستاخ آ تڏهن به اسلام کان خارج آ، جي صحابه جو گستاخ آ تڏهن به اسلام کان خارج آ، نبي ڪريم جو گستاخ آ ته اهو واجب القتل مرتد آ. اسان جو ايمان آ. الله تبارڪ و تعالي هر صحابي جو پنهنجو پنهنجو شان بيان ڪيو آ ۽ سندن جيڪي الله ۽ رسول جي لاء محبت جو ذڪر به الله تعالي قرآن مجيد ۾ بيان فرمائي ڇڏيو آ. ۽ انشاء الله تعالي آئون ثابت ڪندس ته اسلام جا جيڪي چار خليفا آهن. سيدنا ابابڪر صديق خليفة المسلمين بلا فصل، سيدنا ابابڪر کان پوء سيدنا عمر فاروق خليفة المسلمين بلا فصل، ان کان بعد ۾ حضرت عثمان غني، ان کان پوء سيدنا علي المرتضيٰ، انهن سڀني جو ذڪر قرآن مجيد ۾ موجود آهي. آيتون پڙهندس ۽ توهان اندازو لڳايو ته الله تعاليٰ سندن شان قرآن مجيد ۾ ذڪر ڪيو ۽ جن جو قرآن پاڪ ۾ شان ذڪر هجي انهن جي لاء تعريف جا لفظ چئبا آهن، انهن جي خلاف جيڪو ڳالهائيندو پنهنجو پاڻ کي اسلام کان خالص سمجهي. ابابڪر صديق موجود آهي مجلس ۾، يهودي موجود آهن. يهودين سيدنا ابابڪر صديق جي سامهون زڪوات جي ذڪر ۾ لفظ چيو، الله هاڻ کٽي پيو آ. يهودي لفظ چيا ته الله کٽي پيو آ، هاڻ توهان کان زڪوات جا پئسا وٺي، معنيٰ پئسو هن وٽ کٽي ويو، الله فقير ٿي ويو آ، نعوذ بالله منها، هن جا لفظ هئا يهودي جا. حضرت ابابڪر صديق پنهنجي رب تي الفاظ نه برداشت ڪري سگهيو. اڄ جو مسلمان ته رک رکاڻي ڪندو آ. يار متان دوست ناراض ٿي وڃي، متان مٽ مائٽ ناراض ٿي وڃي، متان ڪاوڙ ڪري. ابابڪر صديق جهونو مڙس آ، پوڙهو آ، پر جذبات ۾ اچي ڪري ان يهودي کي چماٽ واهي ڪڍي. جڏهن يهودين جي سردار کي چماٽ لڳي ته يهودي نبي ڪريم وٽ اچي ويا. يا رسول الله! اسان جو سردار آ ۽ سردار جي عزت ابوبڪر ان کي ٿپڙ هنئي آ. ابوبڪر توهان جو ساٿي آ. اسان کي انصاف وٺي ڏيو. اوهان وٽ انصاف آ ته چماٽ جو بدلو چماٽ آ. جنهن ڌڪ هنيو آ ان کي اوترا ڳڻي ڌڪ هڻبا. جيسين ابوبڪر کان اسان کي بدلو نه وٺي ڏيندو اسين نه اٿنداسون. يهودين جو وفد نبي ڪريم صلي الله عليه وسلم تي ويهي رهيو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم سيدنا ابابڪر صديق کي گهرايو. ابوبڪر تنهنجي خلاف شڪايت کڻي آيا آهن، تو ڇا ڪري وڌو؟ جي سردار کي تو چماٽ هنئي آهي، صاحب انهن جي مجلس ۾ انهن جي موجودگي ۾. چي الله جا نبي منهنجي رب جي جيڪو گستاخي ڪري منهنجي رب کي چوي ته توهان جو رب فقير ٿي ويو آهي تڏهن توهان کي حڪم زڪوات جو ڪيو اٿس پئسا کٽي ويا اٿس. الله جا نبي ابوبڪر کي غيرت نه اچي هن جي لفظ چيا آهن الله جي خلاف تڏهن مون هن کي هڪڙي چماٽ رسيد ڪئي آهي جو منهنجو جذبو هو الله خاطر مون هن کي چڙ ۾ واهي ڪڍي. پاڻ ڪريم فرمايو ته ابوبڪر تو رڳو گواهه آهي، شاهد. انهن لفظن جو چيسين شاهد ته مون وٽ ڪونه هو، اڪيلو هوس، وفد هنن جو هو. يهودين چيو اٿئي پنهنجو گواهه وٺي اچي، اسين ته سڀ گواهه آهيون، بي واجبي اسان جي سردار کي هن چماٽ هنئي آهي. اهي لفظ هن ڪونه ڪڍيا آهن. الله جو ڪلام نازل ٿو ٿئي. تفسير کولي ڏسو، اهي آيتون ڪنهن لاء نازل ٿيون؟ ابوبڪر صديق جي شان ۾ نازل ٿيون. فرمائي قد سمع الله قول الذين قالوا ان الله فقير ونحن اغنياء محمد ڪريم ملائلات تي آواز ٻڌو لفظ مون ٻڌان آئون رب پاڻ گواهه آهيان ابوبڪر صديق جو. سمع الله قول الذين قالوا ان الله فقير ونحن اغنياء الله تنهنجي ٻڌي ورتو آسمانن کان مٿي ستن آسمانن تي آواز انهن شخصن جو جن تنهنجي رب کي فقير چيو آهي. ابوبڪر سچو آ يهودي ڪوڙ آهن لهذا يهودين جي ڪوڙ جي ڪري ابوبڪر کي بدلي ۾ سزا نه ملندي ان ڪري جو ابوبڪر صديق مون خاطر ان کي چماٽ هنئي آ. جي ابوبڪر صديق جو الله شان پاڻ بيان ڪري آسمان مان جبريل اچي ڪري چوي محمد ڪريم ابوبڪر سچو آ يهودي ڪوڙ آهن ان ابوبڪر جي شان ۾ ڇو نه قصيدا پڙهجن ان ابوبڪر جو شان ڇو نه بيان ڪجي، جي ابابڪر صديق پهرين ايمان آڻي غار ۾ به تڪليفون برداشت ڪيون، هن سانپ ۽ جيڪو آهي سو بلائن جا ڏنگ به برداشت محمد ڪريم جي ڪري آهن ته مڪي جي ڪافرن جون تڪليفون برداشت ڪيون. جڏهن پاڻ ڪريمن تي حملي آور ٿيندا، حضرت ابابڪر صديق گهر مان ڊوڙندو اچي، امان فاطمه زهرا آواز ڪندي آ، او آهي ڪو منهنجي بابا کي ڇڏائڻ وارو، منهنجو بابا سڌي ۾ ڪري پيو آ، اٺ جي اوجهري مون کان کڄي ئي ڪانه ٿي. هي ننڍڙي امان فاطمه ڇڪندي آ. اوجهري جيڪو آ اٺ جي پري ڪانه ٿيندي آ. دانهون ڪندي آ، سارا ماڻهو گڏ ٿي ويندا آهن. مڪي وارا تماشبين گڏ ٿي ويندا آهن ته محمد جي سڌي مان ڪري ئي مٿي ٿئي ئي ڪونه ٿو. هي فاطمه دانهون ڪري پئي مڪي وارن کي سڏ پئي ڪري، او مڪي وارؤ! ڪعبي ۾ منهنجو پيء سڌي ۾ آ، ان جي مٿان هن اٺ جي اوجهري آ، ڪير آ جو منهنجي بابا کي ڇڏائي؟ سيدنا ابابڪر صديق جي ڪنن تي آواز ايندو آ، ڊوڙندو ايندو آ، ان جيڪو آ سو پرتي اڇلي ڪري اوجهري کي چوندو آ، او ظالمؤ! اتقتلون رجلا ان يقول ربي الله، توهان انهي شخص کي مارڻ لاء نڪري پيا آهيو، جنهن کي تڪليفون پيا ڏيو، جيڪو چوي ٿو منهنجو هڪڙو رب آ، هي توهان کان تنخواه ڪونه گهرندو آ، توهان کان پئسو نه گهرندو آ، توهان کان عهدو ڪونه گهرندو آ، هن کي ڪا لالچ لوڀ توهان ۾ ناهي. ظالمؤ! توهان محمد جي قتل جي پويان پيا آهيو، هي محمد توهان کي جهنم مان ڇڏي ڪري جنت ۾ وٺي ويندڙ آ. اهي سارا جيڪي مڪي وارا حضرت ابابڪر تي شروع ٿي ويا. حضرت ابابڪر صديق بيهوش ٿي ڪري پوندو آ، زخمن سان چور چور هوندو آ، رت وهندو پيو آ محمد ڪريم جي جانثار جي جسم مان. ايتريون قربانيون. جڏهن پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن معراج جي موقعي تي آيا آهن، ٻي آيت ابوبڪر صديق لاء نازل ٿي ته هي پهرين آيت ٻڌايم وري ٻي آيت نازل ٿي. ابو جهل رستي ۾ ٽڪر ڏيندا ابوبڪر تون چوندو هئين محمد سچو آ، اڄ محمد ته ڇيهه ڪري ڇڏيو آ، چي ڇا ڪيو آ؟ چئي ٿو رات جو آئون معراج تي ويو آهيان، پهرين آسمان تي، ٻئي آسمان تي، ٽئين آسمان تي، چوٿين آسمان تي، پنجين آسمان تي، ڇهين آسمان تي، ستين آسمان تي، عند سدرته المنتهيٰ پهتو آهيان. بيت الله کان مسجد اقصيٰ تائين ويو آهيان. مسجد اقصيٰ ۾ مون نبين کي نماز پڙهائي آ. پوء مون هي هي نشان ڏٺيون آهن. جهنم جون هولناڪيون ڏٺيون اٿم، جنت جا نظارا مون ڏٺا آهن. ابوبڪر هونء ته مڃندي ڪونهي، پر اڄ توکي مڃڻو پوندو، جيڪي محمد لفظ چيا آهن سي غلط آهن. نعوذ بالله من سيدنا ابابڪر صديق موجود ناهي مجلس ۾، نبي ڪريم جي اعلان جي ٽيم تي موجود ڪونهي ڪو. جڏهن پاڻ ڪريمن پنهنجو واقعو بيان ڪيو آ، ابوبڪر اوڏي مهل موجود ناهي. هن کي ابو جهل ملي ويو، ابوبڪر کي رستي ۾ سيدنا ابابڪر صديق فرمائيندو آ، نبي ڪريم جي مجلس ۾ ته آئون موجود ڪونه هوس. سندن اها ڪچهري ته مون ٻڌي ڪانه ڪا. معراج جو واقعو پنهنجن واتن مان مون ڪونه ٻڌو آ. پر جيڪڏهن محمد ڪريم لفظ بلفظ اهي لفظ چيا آهن جيڪي تون پيو چئين، مون ڏٺو ڪونهي، ٻڌو ڪونهي، پر محمد سچو آ، ان ۾ ڪوئي شڪ ناهي جو راتو رات ويو ۽ سڀ ڪجهه ڏسي آيو. ابو جهل چئي ٿو، وڃ، اڃا به ڪونه ٿو مڃين. الله جو قرآن ٿو نازل فرمايو جاء بالصدق وصدق به الله فرمايو سچ محمد کڻي ڪري آسمان کان آيو وصدق به ان سچي ڳالهه کي سچي سمجهڻ وارو به حضرت ابابڪر صديق آ. ان ڏينهن کان وٺي سچارن جي نالي سان گڏ ابوبڪر صديق جو نالو به الله جي طرفان صديق پئجي ويو. تڏهن فرمايو اولئک مع الذين انعم الله من النبيين والصديقين والشهداء والصالحين الله فرمايو ته اهو ميڙ آ، اهو سٿ آ، نبين سان گڏ آ، ڪير ڪير ان ۾ شامل آ، اولئک مع الذين انعم الله انهن شخص تي مون انعام ڪيو آ، مون اڪرام ڪيو آ، انهن کي نعمتن سان مالا مال ڪيو اٿم. دنيا جي زندگي به انهن جي لاء، آخرت ۾ جنت جا محل به انهن جي لاء. الله ڪهڙا آهن؟ فرمائي اولئک مع الذين انعم الله من النبيين اهي نبي آهن، والصديقين اهي سچار ابوبڪر جهڙا، والشهداء اهي شهيد، اهي ئي متقين ۽ مؤمنين آهن، انهن جو ست سڀ کان ڀلو آهي. قرآن مجيد آيت نازل ٿي ابوبڪر صديق جي باري ۾ 23 مقام آهن. قرآن مجيد جي اشارتاً ظاهري طور تي تفسير ڏسو ابوبڪر صديق جي شان ۾ قرآن پاڪ نازل ٿيو آهي. وري اچون ٿا سيدنا عمر فاروق جي شان تي. عمر فاروق رضي الله تعالٰي عنه توهان کي خبر آهي ته ڪفر جي لاء ننگي تلوار آهي. اهڙي ساڳئي نموني سان منافقين جو به دشمن آهي، مرتدين جو به دشمن آهي. ڪا شيء اسلام جي گستاخي ڪير به ڪري ان کي برداشت ناهي ڪرڻو. الله اڪبر عمر فاروق رضي الله تعالٰي عنه موجود آ. فيصلو منافق کڻي آيو آ. پر ڪهڙو مسلمان آ جيڪو منافق آ. منافق عربي ۾ ان کي چئبو آ، ان ڪاٺي کي چئبو آ نفق جنهن ۾ ڪاٺي اهڙي هجي جنهن جو مٿان ته ڪاٺ صحيح هجي پر اندر پور خالي هجي. منافق معنيٰ اندر ۾ ايمان ان کي ڪونهي ڪو ٻاهران ايمان آ. هن جو لب لهجو، هن جو ويس، هن جو لباس، هن جي رهڻي ڪرڻي، هن جو سارو نمونو پڪو مسلمان آ پر اندر ۾ مسلمان ڪونهي ڪي ان کي چئبو آهي منافق. هي منافق هو. يهودي ۽ اهو منافق جيڪو نام نهاد مسلمان پاڻ کي سڏائيندو هو، حضرت عمر فاروق وٽ فيصلي لاء ويا. حضرت عمر فاروق فيصلي کان اڳ ۾ پڇا ڪئي ته صورتحال سڄي ٻڌايو ته يهودي وڏو هوشيار هو. ان چيو سائين ڳالهه هي آهي ته آئون روئداد پنهنجي ٻڌايان. ان کان اڳ ۾ جو اهو ساڳيون فيصلو اسان نبي ڪريم وٽ کڻي آيون. رسول ڪريم صلي الله عليه وسلم جن ان فيصلي کي منهنجي حق ۾ ڏنو آهي. هاڻ توهان جي مرضي جيڪو فيصلو ڪيو. حضرت عمر فاروق سوال ڪندا منافق کان ته واقعي هي جيڪو يهودي ڳالهه صحيح پيو ڪري غلط پيو ڪري؟ چي ڳالهه ته صحيح پيو ڪري. نبي وٽ فيصلو کڻي ويا آهيو؟ ها. پوء نبي ڪريم هن جي حق ۾ فيصلو ڏنو آهي يهودي جي حق ۾؟ ها. اڇا جي پوء مون وٽ آيو آهين؟ چي آئون توهان کان فيصلو وري وٺڻ آيو آهيان. ڇو جو ان کي خبر آهي ته حضرت عمر فاروق يهودين ۽ ڪفار تي تمام گهڻو سخت هوندو هو ۽ هاڻي متان منهنجي حق ۾ فيصلو ڪري وجهي. حضرت عمر فاروق فرمائين ٿا توهان انتظار ڪيو جيسين آئون گهران موٽي اچان. سيدنا عمر فاروق گهر ويندو آهي تلوار ميان مان ڪڍندو آهي. تلوار کڻي واپس ٻاهر ايندو آهي. منافق کي چوندو آهي ٿورو هٽي بيهه. يهودي حيران ٿي ويندو آهي. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه زور سان تلوار ان کي هڻي ڪري ڪنڌ ڪپي ڇڏيندو آهي منافق جو ۽ فرمائيندو آهي هذا قضائي من لم يقض بقضاء رسول الله، هي عمر فاروق جو فيصلو آهي جيڪو رسول الله جي فيصلي کي ڪالعدم ڪري. ان ٽيم تي نه عمر فاروق وقت جو گورنر آهي نه علائقي جو وڏو آفيسر آ، هي جذبو آ، هي ڪاوڙ آ، هي جوش آ ته رسول ڪريم جي فيصلي کي ڪو رد ٿو ڪري، ان جو اهو فيصلو آ. سچو جيڪو هوندو آ نه پيغمبر سان محبت ڪندو آ، ان جا فيصلا به اهڙا هوندا آهن. الله اڪبر منافق چڙي پيا. نبي ڪريم وٽ وفد پهچيو، يا رسول الله انصاف ڪيو. پاڻ فرمايو ته ڪهڙو انصاف؟ چيسين ابوبڪر عمر فاروق ماڻهو ماري وڌو آهي اسان جو مسلمان ماڻهو ماريو اٿس اسان جي قبيلي جو شخص مئو آهي پر اهو مسلمان آهي گڏ نمازون پڙهڻ وارو عبادت ڪرڻ وارو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته عمر فاروق کي به گهرايون ٿا. سيدنا عمر فاروق کي گهرايو ويو. عمر ڏي خبر. تو ڇا ڪري وڌو آهي؟ يا رسول الله! توهان وٽ هي ماڻهو فيصلو کڻي آيا. ها. سائين توهان فيصلو يهودي جي حق ۾ ڪري ڇڏيو. جي. وري مون وٽ آيو فيصلو کڻي ته وري فيصلو دوباره ڪيو وڃي مون سان انصاف ڪونه ٿيو آهي. الله جا نبي توهان جي فيصلي کي جيڪو انصاف ۽ عدل وارو نٿو سمجهي عمر فاروق وٽ ان جي لاء اهو ئي فيصلو آهي. ان جي سسي مون ڌڙ کان جدا ڪئي آ، هاڻ جيڪا سزا مون کي قبول آ. سچائي ايمان جي تقاضا ڏس. الله اڪبر. هاڻي انهن لفظن جو گواهه ڪٿان اچي؟ منافقين چون پيا ته قتل جو بدلو قتل آ. جيئن اسان جي مسلمان کي ماري ويو آ، ائين عمر کي اسان جي سامهون قتل ڪيو وڃي پوء انصاف ٿيندو نبي الله. جي بدلي ۾ عمر جو قتل ڪونه ٿيندو، هي الله جو فيصلو آسمان سان. ڪفر جي تڪليف ڪئي يا نه ڪئي؟ الله تعريف پيو ڪري ته مسلمان آ عمر جيڪو فيصلو کڻي آيو آ ته منافق آ. عمر نبي جي گستاخ به رکيو ويو آ ۽ ان عمر جي خلاف جيڪر اڄ جو مسلمان زبان درازي ڪري ته ان جي لاء سزا هجي پر سزا به ڪهڙي؟ سزاء موت بهتر. وري جدا سيدنا عثمان غني ان کان علاوه ڪئين قرآن مجيد جون آيتون به آهن. پر جي اهو حڪم هو الله تعالي به هي عورتون جيڪي آهن مسلمانن جون بي پرده ٿيون اچن منهنجي دل ٿي چئي ته پردو ڪرايو وڃي قرآن جي آيت آهي. فرمايو يا ايها النبي قل لازواجك وبناتك نبي ڪريم تون پنهنجن گهر وارن کي چئو، پنهنجين نياڻين کي چئو، مؤمنين جي عورتن کي چئو، يدنين عليهن من جلابيبهن، پنهنجي چهرن جي مٿان ڪپڙو ڍڪين، پردو ڪن، وڏيون وڏيون چادرون پنهنجي مٿان ڍڪين. اهو مشورو ڪنهن جو هو؟ حضرت عمر فاروق ڳالهه ڪري اڃا ويٺو آهي مٿان جبرئيل اچي معنيٰ الله تعاليٰ کي حضرت عمر فاروق ڳالهه پسند آهي. جنهن عمر کي الله پسند ڪري، جيڪي نبي ڪريم جن سان محبت ڪري، جنهن سان علي محبت ڪري، ان عمر سان اسان به محبت ڪنداسين منهنجا سائين. الله اڪبر. حضرت عثمان غني جو وقت آيو آهي. سيدنا عثمان غني کي نبي ڪريم صلي الله عليه وسلم موڪليو آهي ڪٿي؟ مڪي. عثمان مڪي وارن کي وڃي چيو. اسان مڪو ڇڏي ڪري ڪعبة الله ڇڏي ڪري مديني ۾ آيا آهيون پر هاڻي ڪعبي جي زيارت جو شوق ٿيو آهي عمري جي ادائگي جي لاء ٿيندو آهي ڇيڪ جو ارادو ڪونهي ههڙو ته ارادو ڪونهي ڪو هٿيار کڻي نه اينداسين اجازت ڏيو ته اسين اچون ۽ عمرو ڪري اچون. مڪي جي قريش تي حضرت عثمان غني کي نبي ڪريم صلي الله عليه وسلم ميسينجر ڪري سفير ڪري موڪليو ته انهن سان وڃي توهان ڳالهايو، ڳالهائڻ جو وقت سنجيده، حليم، بردبار، مٺي آواز وارو، سڪين سڪون وارو، آرام آرام سان گفتگو ڪرڻ وارو حضرت سيدنا عثمان غني حياء ۽ ادب ۽ شرم وارو. ۽ سندس عزت ڀري الله سائين کين مال ڏنو هو. مالدارن ۾ مالدار عثمان غني هو. پاڻ ڪري کيس موڪلي ڇڏيو. سيدنا عثمان غني ويو ته مڪي وارن ۾ پويان هڪڙي افواهه هلي وئي ته عثمان غني کي قتل ڪري ڇڏيو مڪي وارن قريش. رسول ڪريم صلي الله عليه وسلم جن موڪلي عثمان غني کي پاڻ هڪڙي وڻ هيٺان ڇانو ۾ صحابن سان گڏ ويٺا. جڏهن قاصد اچي ٻڌايو سائين عثمان غني قتل ٿي ويو. پاڻ جا عثمان جو قتل ٿي ويو. چيسين ها مڪي وارن قتل ڪيو اها خبر اسان کي پئي. تڏهن اهو خط جي ذريعي گهوڙي تي ماڻهو پهچي، خطر تي پهچي، اٺ تي پهچي، آهستي آهستي ٽيليفون جو سلسلو ڪونه ته معلومات ڪري وٺندو هو. ڪندا يا نه واٽس اپ جو وقت هو ڪونه، فيس بڪ هو ڪونه ڪو. انهن بيمارين کان الله پناهه ۾ رکيو آهي ۾ اسان تباهه ۽ تباهه ٿي وياسين ايتريون سهولتون ايترا ئي گمراهه ايترا ئي وڌيڪ ڪوڙ ته تنهن ٽيم تي رسد جو سلسلو مواصلات جو سلسلو ڏاڍو ڏکيو هوندو هو ها اطلاع ته مليو پر ان جو جيستائين ان جي تحقيق ٿئي تيستائين ڪو نه فيصلو هجي. رسول ڪريم صلي الله عليه وسلم صحابه کي ٻڌايو. انهيء وڻ کان ويندي ڪري پاڻ ڪريم فرمايو منهنجا صحابيو! معلومات ٿي ويو آهي ته عثمان کي شهيد ڪيو ويو آهي. ان کي پائين ڪهڙي علم کي گڏ نبي ڪريم جي ٽيم جي خبر به يار ته بابا ڪوڙي ڳالهه آهي ڪوڙي ڳالهه آهي پر پاڻ ڪريم فرمايو ته معلومات ٿي آهي خبر پئي آهي عثمان کي شهيد ڪيو ويو آهي منهنجا صحابيو! عثمان کي الله تعاليٰ کان اميد ڪيو. الله جا نبي ڪهڙي پيل ڪيو؟ پاڻ ڪريم فرمايو سارا پيل ڪيو جنهن عثمان غني جو بدلو وٺي مڪي وارن کان نه وٺنداسين جيسين واپس مديني نه وينداسين. هي پياري به جنگ جي ڪانهي ڪا پر جذبو ته ڏسو عثمان غني ۾ لڳي. الله اڪبر صحابه سڀني نبي ڪريم سان بيعت ڪئي. پاڻ ڪريم هٿ ڏنو. رسول ڪريم جي هٿ جي مٿان هٿ رکي ڪري صحابه فرمائن ٿا، سائين قرباني قبول ڪئي. آئون به قربان ٿيڻ جي لاء تيار آهيان. سڀ صحابي جيڪي موجود آهن، سڀني بيعت ڪئي. آخر ۾ پاڻ ڪريم فرمايو ته هي سمجهو ته عثمان جو هٿ آ، هي محمد جو هٿ آ. پاڻ ڪريم پنهنجي هٿ جي مٿان هٿ رکي فرمايو ته هي عثمان جي طرفان بيعت آ. الله انهيء معاملي کي ڏسي ڪري فرمايو، لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونک تحت الشجرة محمد ڪريم جو رب ڏاڍو خوش ٿيو آهي. رضي الله عن المؤمنين اذ يبايعونک تحت الشجرة مؤمنين کان خوش ٿي ويو آهي. اهي ڪهڙا مؤمن جن وڻ هيٺان ويهي ڪري توسان بيعت ڪئي آهي. عثمان غني جي قتل جو بدلو وٺنداسين. عثمان ته زنده آهي، رب ڪريم کي خبر آ ته عثمان ته مڪي ۾ زنده آهي، پر هنن صحابن عثمان جي بدلي جي لاء نبي ڪريم سان جيڪا بيعت ڪئي آ، الله فرمايو ان جو نالو ٿي ويو آ بيعت رضوان. الله راضي ٿي ويو، پاڻ فرمائي ٿي نالو آهي بيعت رضوان. معنيٰ اها بيعت جنهن تي رب راضي ٿيو، معنيٰ عثمان غني جي بدلي وٺڻ جي لاء جيڪا بيعت ڪئي الله ان کان راضي ٿي ويو. حضرت عثمان غني جي شان ۾ آيت نازل ٿي، وري سيدنا علي رضي الله تعالٰي جو شان ٿيو. الله اڪبر ڪتب لکندا حديث سيدنا علي رضي الله تعالٰي بيحد سخي هو ته جيڏي مهل به فقير ڪو اچي ٿو وڃي ڀلي پاڻ ڪيتري به بک هجي ڪيتري به هجي انهي فقير جي حوالي اهڙو کاڌو ڪندو. حضرت علي رضي الله تعالٰي عنه جيئن پري ماني اڳيان ڪئي صدا بلند ٿي آ سيدنا علي المرتضيٰ ان فقير کي برڪات ڏني. پاڻ ساڳي حال بت ۾ رهيا. الله راضي ٿي ويو فرمائي سورة دهر ۾ فرمائي ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا انا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا الله پاڪ فرمايو پر انهن شخصن کان راضي ٿي ويو آهيان جيڪي پنهنجي بک ته برداشت ٿا ڪن پر بک الائي ڪنهن ٿا ڇڏين. علي شاهه راضي آهي. پر علي سائين اهڙو سخي ويطعمون الطعام علي حبه هي جيڪو مسڪينن غريبن کي به کارائين ٿا. مسڪينن ويتيمن واسيرا مسڪينن کي ڏين ٿا، يتيمن کي ڏين ٿا، قيدين کي ڏين ٿا. انما نطعمڪم لوجه الله لا نريد منڪم جزاء ولا شڪورا انهن کي ڪائي لالچ ناهي، هي ڏين ٿا تاڪه اسان جو الله راضي ٿي پئي. محشر جي ميدان ۾ به اسان جي لاء ڀلايون ٿي وڃن، دنيا ۾ به تڪليفون ختم ٿي وڃن. الله پاڪ فرمايو ته سخاوت مان راضي ٿي. قرآن مجيد ۾ به ابوبڪر صديق جي صداقت بيان پيو ڪري، ڪٿي عمر فاروق جي عدالت بيان پيو ڪري، ڪٿي عثمان غني جي سخاوت بيان پيو ڪري، ڪٿي علي المرتضيٰ جي شجاعت بيان پيو ڪري. پورو قرآن مجيد صحابه ڪرام جي شان سان ۽ اهل بيت جي شان سان ڀريل آهي. جاء قرآن مجيد جي کولي ٿو. ۽ رشتيداري ڏسو، قرب نوازي ڏسو. الله اڪبر. پهرين خليفة المسلمين جي رشتيداري رسول ڪريم سان ٿي. ابابڪر صديق نبي ڪريم جو سهرو هو. هر مرتبي فڪر وارو وٺندو هو. اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها حضرت سيدنا ابابڪر صديق جي نياڻي آهي. جيڪا رسول ڪريم صلي الله عليه وسلم جي گهر واري آ مسلمان جي مؤمن جي ماء اما عائشه صحيح البخاري ۾ اچي ٿو پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته مون خواب ڏٺو آ عائشه سائين منهنجا توهان خواب ڪهڙو ڏٺو عائشه مون خواب ڏٺو ته فرشتو آيو آ جيڪو هڪڙو مقدمو مون کي چيو الله جا نبي هي تنهنجي هن پد جي پويان گهر واري آ. هن دنيا ۾ ۽ آخرت ۾ اهو پردو وڇايو آ ته آقا تون مون کي نظر آئين. اڄ تون منهنجي گهر ۾ آئين ۽ تون منهنجو خواب سوچيو. نبي ڪريم کي حضرت ابابڪر صديق پڙهي ڏيان يا اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها طاهره مطهره نڪاح ۾ ڏني آ. ابوبڪر صديق نبي ڪريم جو سهرو آ. وري ابوبڪر صديق جي رشتيداري سيدنا علي المرتضيٰ سان آ. تو ته تفريق ڪئي اچي مسلمانن کي جدا ڪري ڇڏيو آ. آئون سڀ فڪر ٿو ٻڌايان ته گڏ يا پري نه پري. 1400 سال مسلمان 1400 سال کان پوء جنهن سورة فاتح پوري عربي شريف پڙهڻ نه اچي پوء به سين اهل بيت ۽ اصحابه ڪرام ۾ جدائي جو بيان ڪري صحابه سان مڪي نه ٿو ڪري جنهن کي ڪا خبر ڪانهي جنهن کي پنهنجي صفائي سٿرائي پاڪائي جي خبر ڪانهي ڪا سو به تبديل ٿو ڪري. حضرت علي رضي الله تعالٰي جي ڀاڄائي صاحب سنڌي لسن حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه حضرت علي جو ڀاء آهي سڳو نالا ياد رکجو متان وسري وڃنو. حضرت جعفر طيار حضرت علي جو وڏو ڀاء جنگ جي ميدان ۾ شهيد ٿي ويو آهي. شهادت کان پوء بي بي اسماء بنت عميس حضرت جعفر جي گهر واري بيوه ٿي وئي. حضرت علي سائين جي ڀاڄائي آهي. جڏهن بيوه ٿي وئي ته علي سائين اهو اهل سنت جي ڪتابن ۾ موجود آهي ته اهل تشيع جي ڪتابن ۾ موجود آهي. روايت صاف صاف صحيح ڪو به اها ناهي. حوالن جي لاء حاضر آهيان. ۽ ڪا به ڄڻ ترڪيب ڪانهي ڪا، توهان جي معلومات لاء، مسلمانن جي معلومات لاء ٿو ٻڌايان ته نبي ڪريم جي رشتيداري صحابه جي ۽ اهل بيت جي پاڻ ۾ ڪيتري قدر رشتيداري قرب نوازي محبت هئي. بي بي اسماء بنت عميس حضرت علي سائين جي ڀاڄائي آ، وڏي ڀاء جي گهرواري آ، بيوه ٿي وئي آ. ان شهيد جي گهرواري بي بي اسماء بنت عميس جو نڪاح حضرت علي سائين سيدنا ابابڪر صديق سان ڪيو آ. مون کي ٻڌايو ته جنهن سان اختلاف هجي، خلاف ضرور جهيڙو هجي، نفرتون هجن، ان کي بيوه ڀاڄائي پرڻائبي، سا به حضرت علي سائين پنهنجي ولايت ۾ معنيٰ پاڻ موجود آ، پاڻ گواهه، پاڻ وڪيل، پاڻ ڌڻي ٿي ڪري حضرت عثمان غني سان رشتو ڪرائي ڪنهن جو بي بي اسماء بنت عميس جو جيڪا حضرت علي سائين جي ڀاڄائي آ، حضرت جعفر طيار شهيد جي گواهي. ٺيڪ ان کان پوء حضرت ابابڪر صديق جي خلافت جو وقت آيو. حضرت ابابڪر صديق جڏهن وفات ڪئي ته بي بي اسماء بنت عميس وري بيوه ٿي وئي. ان بيوه سان وري سيدنا علي المرتضيٰ نڪاح ڪيو. بي بي فاطمه کان پوء بي بي فاطمه به انتقال ڪري وئي. ڇو جو نبي ڪريم کان پوء جلدي چئن ڏينهن کان پوء امان فاطمه الزهرا هن فاني دنيا مان لاڏاڻو ڪري وئي. ان کان پوء ابابڪر صديق وفات ڪري ويو. ابابڪر صديق جي وفات کان پوء بي بي اسماء بنت عميس وري بيوه ٿي وئي. ان بيوه ڀاڄائي سان حضرت علي سائين شادي ڪيا. ان مان معلوم ٿيو ته جيڪڏهن ڀاء وفات ڪري وڃي ته ان جي گهرواري بيوه سان ڀاء ٻيو شادي ڪري سگهي ٿو اسلام جائز قرار ڏنو آهي. اها رشتيداري ٿي ٿئي. وري اچون ٿا حضرت عمر فاروق جي رشتيداري تي. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه نبي ڪريم صلي الله عليه وسلم جو سهرو هو. بي بي حفصه رضي الله تعالٰي عنها امهات المومنين مومنن جي ماء آهي. بي بي حفصه نالو آ حضرت عمر فاروق جي نياڻي آ جيڪا نبي ڪريم جي رشتي ۾ وڏي آ. نبي ڪريم جي گهرواري معنيٰ مومنن جي ماء ٿي وئي. هن جڳهه تي عمر فاروق نبي جو سهرو آ ۽ سيدنا علي المرتضيٰ جو عمر فاروق ميانو آ. ڳالهايو سنڀاليو پنهنجي زبانن کي. عمر جي خلاف زبان استعمال ڪرڻ وارا سمجهي وڃو. عمر فاروق ڪنهن جو ميانو آ؟ علي شاهه جو ميانو آ. سنن جي ڪتابن گهٽ لکيو، اهل تشيع جي ڪتابن سڀ لکي ويو آ. عمر فاروق رضي الله تعالٰي عنه کي سيدنا علي المرتضيٰ سندس خلافت ۾ سندس مياڻي بيبي ام ڪلثوم جو رشتو ڏنو آ. حضرت عمر فاروق عمر ۾ وڏو آ، بيبي ام ڪلثوم عمر ۾ ننڍي آ. ان مٿان حضرت عمر فاروق کي. حضرت حارث نالي پٽ ڄائو آ. بي بي سڳوريء جو نالو حضرت علي جي نياڻي جو نالو آهي ام ڪلثوم، جيڪا پنهنجي گهرواريء سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه جي ۽ حضرت عمر فاروق جي لاء آخري شادي آ. انهي مان هڪڙو ٻچڙو ڄائو آ. اتفاق اهو ٿيو ته حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه شهيد ٿي ويو ۽ شهادت جي خوشخبري الله جو نبي زندگي ۾ ڏئي ويو هو جبل احد جي مٿان، جتي ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني الله جو نبي گڏ هئا. جڏهن احد جبل تي پاڻ ڪريم صلي الله عليه وسلم پير رکيو ته احد جبل کي پير رکي فرمايو ته احد لٽ نه، خاموش ٿي، تنهنجي مٿان هڪڙو الله جو نبي ٻه شهيد. انهن ٻن شهيدن ۾ هڪ صديق هڪ شهيد، صديق ابابڪر صديق موجود هو، عمر فاروق موجود هو، عثمان غني موجود هو، پاڻ فرمايو حضرت عمر فاروق سمجهي ويو. ته الله جي نبي مصطفي مشال جي عمر فاروق مسجد ۾ مسجد نبوي ۾ مصلي نبي تي شهيد ٿيو آ، سوچيو دعا گهري الله رزقني شهادت الموت في سبيلک في بر حبيبک الله منهنجا ڪريم جڏهن مون کي موت ٿي ته ڏجان شهادت جو موت پر تنهنجي حبيب جي شهر ۾. ڪئي حصار جماعت خليفة المسلمين آ، امير المومنين آ، جيڪا ڪيسرو ڪسائي فار فار ڊڄن ٿا، ڏڪن ٿا، ان عمر کي ڪير ماري ته هي دعا جو نتيجو هو. نبي ڪريم خوشخبري ڏئي ويا ها، عمر فاروق دعا ڪئي هئي گهڙي گهڙي، منهنجا الله تون شهادت جو موت جاني جا ڪٿي؟ تنهنجي پياري جي شهر ۾، چنانچه پاڻ سجدي جي حالت ۾. سجدي جي حالت ۾ ابو لؤلؤ فيروز حملو ڪيو خنجر سان، ان ٽيم تي مسلمان سڀ سجدي ۾ هي وڏي جماعت ۾ بڻجي ويندو هو، جنهن ۾ ڪي شڪ نه پئي. پهرين صف ۾ بيٺو، جيئن سڀ سجدي ۾ هليا ويا ته حضرت عمر فاروق تي هن وار ڪيا، گهرا وار خنجر جا ۽ خنجر گهڻي ڏينهن تائين ان کي زهر ۾ پسايو ويو هو. زهر ۾ ٻوڙيو ويو هو، تانڪه ان کي شهيد ڪرڻ ته نه سگهي ٿي ته زخم اهڙا گهرا هجن، جيڪي نه ڇٽڻ جي ڪجن، ان کان پوء انهي حال ۾ حضرت عمر فاروق کي رت ايترو وهيو، ايترا زخم لڳي ويا، جيڪا دوا پياري ٿي وڃي، سا به ٻئي زخم مان نڪري وڃي. ابو لؤلؤ فيروز جيڪو مجوسي هو، ايران کان آيو هو. ساڻس اتي کان يڪي به هلي. اڄ به مسلمانن جي دشمني ان شهر کان پئي هلي. نام نهاد مسلمان اڄ به مسلمان ۾ فرقي بازي پيدا پيو ڪري. ان کي ان پنهنجي قوم ۾ پنهنجي پاڻ کي خنجر هنيو، مسلمان ۾ گهيراء ڪيو، مري پيو. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه شهيد ٿيڻ کان اڳ ۾ ذوالحج ۾ حضرت عمر فاروق کي زخمي ڪيو ويو آهي. سيدنا عمر فاروق حوصلي ۾ ايندو آ، فرمائين، مون کي ٻڌايو ته مون تي جنهن حملو ڪيو هو، اهو مسلمان هو يا غير مسلم هو؟ چيوسين، مجوسي هو. چي، الحمدلله، منهنجا الله تنهنجا لک لک احسان، جو ڪنهن مسلمان جي هٿان مون تي حملو ڪونه ٿيو آ، مون تي ڪنهن مجوسي حملو ڪيو آ. ايترا آخري اهو عشرو هو ذوالحج جا چند ڏينهن هئا، حضرت عمر فاروق محرم الحرام جي پهرين تاريخ شاهد ٿي ويو. شهيد ٿيو شهادت کان اڳ ۾ نبي ڪريم جي گهر واري اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ڏي نياپو ڪندو آ، پٽ عبدالله کي چوندو آ، منهنجا پٽ عبدالله پنهنجي اما کي منٿ ڪري چئو تي ڪيئن برابر آ ته اما عائشه کي وڃي چئو ته توهان جو خادم عمر زندگي جا ڏينهن باقي هئڻ جا آهن، خبر ناهي ڪڏهن موت اچي، منهنجي حالت اهڙي آ، منهنجي دل جي خواهش آ ته جيئن رسول ڪريم مون سان ڪڏهن ابوبڪر سان زندگي ۾ گڏ گهمندا ڦرندا ها، منهنجي دل جي خواهش آ ته مون کي موت اچي ته هڪڙي ساڄي پاسي کان ابابڪر صديق دفن ٿيل آ، کاٻي پاسي کان مون کي جاء ڏيو. ابا شاهه صديق رضي الله تعالٰي روئي ڏنو ته ابا پٽ عبدالله منهنجي دل جي خواهش هئي ته آئون ابا جي ابا هن پاسي آ رسول ڪريم صلي الله عليه وسلم جو ستل ته کاٻي پاسي نبي ڪريم جي منهنجي قبر ٺهي ها پر اڄ مون پنهنجي آرزو پنهنجي جستجو ختم ڪئي آ ڀلي توهان جي ابا کي نبي ڪريم جي ڀرسان دفن ڪيو. حضرت عمر فاروق رضي الله عنه کي پٽ چيو آ ابا، اما عائشه توهان جي جيڪا گذارش ئي قبول ڪيو آ. بيحد حضرت عمر فاروق خوش ٿيو آ ۽ خوف خدا ئي آ، تقويٰ جو عالم اهو آ جو چوندا پٽ مون کي زمين تي ڪيرايو، ليٽايو. مون کي جهولي مان لاهيو، بسترا ختم ڪيو، رلي ڪرڻ لاء خليفة المسلمين آ، امير المومنين آ، ان ٽيم جو زمين تي ليٽايو، مٽي واري زمين هي، زمين تي ڪرندو آ، پنهنجي منهن کي مٽي ۾ هڻندو آ، منهن زمين تي کوڙي چوندو آ، منهنجا الله عمر جي حالت ڏس. عمر تي رحم فرما، عمر کان ڪوتاهيون غلطيون ٿيون هجن، عمر کي معاف فرما. آئون انهي حال ۾ رب جو ايڏو خوف آ، حالانڪه الله جنت جون خوشخبري پهرين ڏئي ڇڏي آ. پاڻ ڪريم الله ابو بڪر في الجنه، عمر في الجنه، عثمان في الجنه، علي في الجنه، طلحه في الجنه، زبير بن العوام في الجنه، عبيده بن جراح في الجنه، سعد في الجنه. پاڻ ڪريمن فرمايو، منهنجا صحابيو هاڻي هاڻي جبريل آيو آ، جيڪو خوشخبري کڻي آيو آ، عشره مبشره سان الله تعاليٰ ابوبڪر جنتي آ، عمر جنتي آ، عثمان جنتي آ، علي جنتي آ، طلحه جنتي آ، زبير جنتي آ، سعد جنتي آ، عبدالرحمان بن عوف جنتي آ، عبيده بن جراح جنتي آ. صحابيو ياد رکجو، هي جبريل جن ڏهن صحابن جا نالا وٺي ڪري مون کي چئي ويو آ ته لسٽ کڻي آيو آهيان، الله اعلان ڪيو آ، وري به جيڪڏهن پاڻ ڪريمن کي خوشخبري ملي آ، فرمائي ته يا منهنجا صحابيو، منهنجو حضرت حسين جنت شهزادن جا ستار هوندا. وري پاڻ ڪريمن ٻئي موقعي تي فرمايو آ، اما فاطمه سليني ما شئت من مالي، اما فاطمه هلي آ، تڏهن پاڻ ڪريمن فرمايو ته فاطمه عبادت کي نه ڇڏجان، الله جي بندگي کي نه ڇڏجان، دنيا جي جيڪا دل ۾ چاهين ته مون کان وٺي وڃجان، پر عبادت کان منهن نه موڙجان. اما فاطمه فرمايو سبحان الله، ابا عبادت کي ڪير ڇڏيندو آ؟ پاڻ اما فاطمه هليا خوشخبري ڏئي ڪهڙي؟ ڪري ٻڌائيندا فاطمه اما آئون جلدي دنيا مان آيل اما فاطمه رني وري امي فاطمه هليا وري وري ڪري وري وري فرمائي فاطمه دنيا ۾ سڀ کان پهرين آئون وڃان ٿو، منهنجي موت قريب آهي، پوء ته آئون ويندس، انتقال ڪري هن دنيا مان الله رضا ۾ ٿي ويندس. وحدت کان پوء پهرين تون مون سان ملندينء. پر اها خوشخبري فاطمه کي مليان ٿو، جنت جي عورتن جي سردار هوندينء ۽ تنهنجا ٻئي پٽ شهزادا جنت جي جوانن جا سردار هوندا. اما فاطمه خوش ٿي وئي آهي. اما عائشه اما فاطمه کي چيو ته پٽ فاطمه اڃا نياڻي اما عائشه ته اما فاطمه جي ماء ٿي نسبت سان ڇو جو اسان جون جيڪي نڪيون مائريون سي ته اسان جون مائريون يا اما فاطمه سرگوشي ڪئي رتو ڪري روئي ڏنو پوء تو کلي ڏنو نبي ڪريم کي ڇا چيو؟ اما پهرين خوش پئي ڏک موڪلي ٿو نبي ڪريم فرمايو ته اما فاطمه جلد ئي الله جي راضي ٿيڻ وارو وري فرمايو ته مون کان بعد ۾ جلد ئي تون مون سان ملاقات ڪندينء. جي ابا مون کي صدمو ٿيو رنس وري پاڻ ڪريم مون کي سڏ ڪيو اما فاطمه جنت جي عورتن جي سردار هوندي. مون کي خوشي ٿي مسڪرائي چيم. وري پاڻ ڪريم خوشخبري ڏني اما فاطمه تنهنجا ٻه شهزادا حسن ۽ حسين جنت ۾ سرداري ڪندا جوانن جي. اما عائشه ان ڳالهه تي مون کي خوشي ۾ مرڪ اچي وئي. اما عائشه کي ايڏي خوشي ٿي جو سڀني صحابن صحابياتن کي ٻڌايائون ته فاطمه کي نبي ڪريم هي خوشخبري ڏئي ويو آهي. جڏهن حضرت عمر فاروق شهيد ٿيو ته حضرت علي سائين آيو گهر. سڀ جنازي جي مٿان بيهي ڪري ثابت فرمائي ته مون پڇي ويو علي ويٺو جيڪو روئي پيو زارو قطار نه سگهيو چوي ته عمر تون ڪامياب ٿي وئين تون ڪامران ٿي وئين تو حق ادا ڪري ڇڏيو تو جيڪا زندگي گذاري بهتر زندگي تو گذاري. چوي پيو ۽ روئي پيو. نبي ڪريم جي زبان مان لفظ ابوبڪر ۽ عمر مون سان گڏ هئا، ابوبڪر ۽ عمر مون سان گڏ ها. تنهنجي محبت نبي سان، نبي جي تو سان محبت آ، تون نڀائي ويهه. فرمائي ٿو، پوء سامهون اچي ڪري ڏٺو ته چهرو ڏسان ڪير آ، ڏسان سيدنا علي مرتضيٰ هيڏو عمر فاروق جي جنازي جي مٿان بيٺو روئي پيو. ۽ تون عمر فاروق جي خلاف ٿو ڳالهائين، جواب سوال ٿو ڪرين، هيڏانهن علي سائين عمر جي جنازي جي مٿان روئي پيو زارو قطار. ڇو؟ عمر نبي ڪريم جو سهرو آ، خليفة المسلمين آهي، مسلمان جو آڌار ۽ اعتبار آهي، گڏوگڏ علي سائين جو نياڻو آهي. نياڻي جي وفات ٿيڻ تي ڏاڍو ڏک ٿيندو آهي. نياڻي بيوه ٿي وئي آهي. اما ام ڪلثوم جيڪا سيدنا علي جي نياڻي آهي، ان کي وٺي ڪري حضرت علي سائين وٽ ڇڏيو آهي ۽ حضرت عمر فاروق جيڪو ننڍڙو پٽڙو آهي سو به وفات ڪيو آهي. راوي ٿو لکي ته وفات بي بي صاحبه جي اڳ ۾ ٿي آهي ۽ ان جي پٽ جي ٿي آهي پر غالباً اهو هڪڙي ڏينهن جي فوتي ٿيو آهي. يا بي بي ام ڪلثوم اڳ ۾ گذاري وئي آ يا ننڍڙو اڳ گذاري ويو آهي، پوء بي بي ام ڪلثوم جي سيدنا علي رضي الله تعالٰي عنه پنهنجي نياڻي کي وٺي ڪري وٽ آخري حد بقائي ٽائيم ڪافي ٿي ويو آ، آخري آيت وري حضرت عثمان ان جي رشتيداري حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم سان، عثمان غني نبي ڪريم جو نياڻو آ. نبي ڪريم جو نياڻو آ، ذي النورين کي سڏي ويندو آ، يعني ٻن نورن وارو، هڪڙي بي بي ام ڪلثوم ۽ بي بي رقيه، يڪي بعد ٿي ڪري هڪڙي گهر واري وفات ڪري وئي آ، بي بي رقيه، نبي ڪريم صلي الله عليه وسلم بدر ۾ شريڪ تون نه ٿجان، عثمان غني اڄ جو جاهل اها چوي ٿو ته بدر ۾ عثمان ڇو نه ويو، او بيوقوف، عثمان کي نبي ڪريم ڇڏي ويو هو گهر ۾ عثمان. جو منهنجي نياڻي بيمار آ رقيه جو خيال ڪجان. پاڻ جڏهن بدر مان موٽيا ها ته مال غنيمت مان به حصو حضرت عثمان غني جو رکيو هو ته عثمان جو به حصو ان مان ڪڍو. معني ڪري ته بدر ۾ عثمان شريڪ ٿي ويو ڇو ته مون هن کي پنهنجي گهر واري نياڻي جي لاء ڇڏيو. جڏهن بدر مان پاڻ موٽيا ها ته بي بي رقيه وفات ڪئي. حضرت عثمان غني قبرستان ۾ ويو آ، بي بي سڳوري کي دفن ڪري قبر جي مٿان روئي پيو. نبي ڪريم بيان پڇا عثمان ڏس عثمان قبرستان ڇو جي توهان جي نياڻي وفات ڪري وئي آ، پاڻ کي وساري بيان صاحبن سان گڏ قبرستان ۾ ويا آهن. حضرت عثمان غني کي ارادي وجهي ڪري محبت ٿا ڪن، عثمان سان خدمت ٿا ڪن، سيدنا عثمان روئي ڏيندو آ، الله جا نبي آ مون کي ڏک ته گهر واريون ضرور ملنديون پر مون کي ڏک اهو آ ته مون کي نياڻو نبي جو ملي سگهي ٿو. پاڻ چيو ته عثمان تون غم نه ڪر، منهنجي ٻي نياڻي ڪلثوم تنهنجي نڪاح ۾ ڄاتو. نڪاح ۾ ملي وڃڻ کان بعد ۾ ذي النورين حضرت عثمان غني کي سڏي ويو آهي. سبحان الله اها نبي ڪريم سان رشتيداري آهي. نبي جو عثمان نياڻو آهي. تنهنجي منهنجي نياڻي کي ڪو لفظ چئي مون کان بڪار توکان ڪونه ٿيندو. آئون ڳولي ڪري نسب، حسب، اٿڻ، ويهڻ، اخلاق، ڪردار، رفتار، گفتار هر شيء ڏسي ڪري نياڻي ڏيندو آهيان. نبي ڪريم جنهن کي نياڻيون ڏنيون ته هڪڙي کان پوء ٻي ۽ اهي ٻئي حضرت فاطمه جون سڳيون ڀينرون هيون. ياد رکجو ٽي نياڻيون نبي ڪريم جون نبوت کان اڳ ۾ ڄايون، نبوت کان بعد بيبي فاطمه زهرا ڄائي آ. اهي چار ئي پاڻ ۾ ڀينرون سڳيون. ۽ بي بي زينب رضي الله تعالٰي عنها ابو العاص جي موجب نبي ڪريم حضرت عثمان غني جو ويجهو قريبي رشتو هو. چوٿين نمبر تي سيدنا سيدنا علي المرتضيٰ جي رشتيداري ڏسو، سيدنا علي المرتضيٰ نبي ڪريم جو نياڻو به نبي ڪريم جو سوٽ آهي، خاتون جنت اما فاطمه الزهرا جو گهر وارو آهي، حسنين جو ابا آهي ۽ حضرت علي رضي الله تعالٰي جي وڏي عزت، شان، مرتبو، فضيلت آ، جنهن ۾ ڪنهن کي به انڪار ڪونهي. ته منهنجا عزيزو، هي رشتيداريون، هي قرابتون، صحابن جو، اهل بيت جو پاڻ ۾ ڪيترو قرب هو، انهن جي ڪهڙي رشتيداري هئي، ڪانه ويندي ڪني مائٽي، ڪيتريون پاڻ ۾ محبتون هئن، توهان کان مون کان قبر ۾ سوال ڪونه ٿيندو. ڇو اهو سوال ٿيندو ته صحابه جي خلاف تو ڇو ڳالهايو، اهل بيت جي خلاف تو ڇو ڳالهايو، ڇو گستاخي ڪئي، ان جو سوال ٿيندو. پر اهو سوال ڪونه ٿيندو ته انهن ۾ اختلاف ڇو هو. 1400 سال کان پوء به مسلمان اسان کي ڪا خبر ڪانهي ڪا اسان جي پنهنجي عقل سان ايترو ڪونهي ڪونهي معاملي ۾ وڃو. تاريخ وڏو ڪوڙ هنيو آ، مسلمان کي وڙهائڻ جي لاء حد ڪري ڇڏي آ. تنهن ڪري اقبال تاريخ هجي اقبال اقبال قرآن پاڪ نبي جي فرمان ٿي ويو جيڪر اهل بيت جو شان آ اسان جي اکين تي صحابه ڪرام جو شان آ اسان جي اکين تي هو اسان جا ٻئي نور آهن هڪڙو هن اک جو تارو ٻيو هن اک جو تارو صحابه به اسان جي لاء بهترين آهن. اهل بيت سان ڳالهه ڪئي. اهل بيت کي لازمي مڃڻو آ منهنجي شان ۾، گستاخي قطعي نه ڪجو ته صحابه ڪرام کي مڃڻو آ، منهنجي شان ۾ ڪڏهن گستاخي نه ڪجو. الله تعالي گستاخي کي پناهه ۾ رکي. هميشه صحابه ڪرام ۽ نبي ڪريم جي آل جو اهل بيت کي خادم نوڪر بنائي ۽ گڏوگڏ ان جي عمل تي ان جي طريقي تي هلڻ جي اسان کي توفيق عطا فرمائي. الله تعالي کان دعا گهرو الله تعالي مون کي اوهان کي مڃڻ جي توفيق عطا فرمائي. هڪڙو سوال پنهنجي دوست کان ڪيو. پڇندو آ مون کان ته نبي ڪريم جڏهن وفات ڪيو هو، جڏهن پاڻ ڪريم صلعم دنيا مان رحلت ڪئي هئي ته رسول ڪريم صلعم جي جنازي ۾ ابوبڪر، عثمان، علي، علي کان سوا ڪي ڇو نه آيا؟ يعني حضرت ابابڪر به ڪونه آيو، عمر به ڪونه آيو، عثمان به ڪونه آيو. آئون سوال ڪرڻ واري کان پڇان حضرت تون اتي هئين جو تو ڏٺا به ڪونه هئا. سڀ تاريخن ۾ مصحف تي بيان ڪيل آهي. پهرين ڳالهه ته نبي ڪريم صلعم جي جنازي نماز جماعت جي حساب ۾ ڪانه پڙهائي ويا. جيئن هڪڙو امام ٿي پويان جماعت ڊگهي ٿي اڳيان کٽ رکندا آهيو ڪي ڪيئن ڪونه ٿيو آهي. انفرادي طور تي پنج وڃن پيا، ٽي وڃن پيا، چار وڃن پيا، الله اڪبر ڪري نبي ڪريم جي لاء دعا گهري پيا ته صلات قرآن ڪريم تي پڙهي پيا وڃن. صلات پڙهي سڀ نڪرن پيا پر نڪرندا آهن واري واري سان. حديث پاڪ ۾ پنهنجي پهرين مرد، پوء ان کان بعد انهن کان وار آيا، ان کان بعد عورتون آيون، جيڪي نبي ڪريم صلعم جن جي روضي اقدس ۾ انهن جو ڪمرو هو. حضرت ابابڪر صديق خود اتي جيڪو آهي اها فتويٰ جاري ڪئي ته نبي ڪريم جو اختلاف ٿي ويو، نبي ڪريم کي ڪٿي دفنايون؟ حضرت ابابڪر صديق فرمايو ته رسول ڪريم فرمايو ته نبي جتي وفات ڪندو آهي اتي دفنايو ويندو آهي، لهذا ان نبي ڪريم صلعم جي بستر کي هٽائي پاڻ ڪريم جي پاسي ڪري ان بستر تي ئي لحد کوٽي وئي آهي، قبر کوٽي وئي آهي، رسول ڪريم جو اتي دفن ڪيو ويو آهي، ان کان بعد ۾ جيڪو اچي ٿو نبي ڪريم جي صلات پڙهندو وڃي پيو، اهو ئي جنازو هو، ان ۾ سڀئي شريڪ ٿيڻ غلط ڳالهه آهي ته هڪڙا آيا ٻيا ڪونه آيا، هڪڙا آيا ٻيا ڪونه آيا، اهي اختلافي مسئلا آهن، پر پهرين ڳالهه ان جي باري ۾ اوهان کان قبر ۾ سوال ڪندو. ڪير هئا ڪير ڪونه هئا، اهي سڀ مسڪ هينئر جيڪڏهن ڪو ماڻهو هن وقت ۾ ڪا تاريخ لکي هليو وڃي، سئو سالن کان پوء چوندو ته هي جيڪو 2021 ۾ تاريخ لکيل آهي، اهو سچو هوندو. اسان جو 1400 سال گذري چڪا آهن، تنهن ڪري اختلاف ۾ نه پئو، جيڪو رسول ڪريم جو حڪم آهي، اسان جي اکين تي، الله جو فرمان اسان جي اکين تي، نه فرمائي رحماء بينهم قرآن ٿو فرمائي پاڻ ۾ رحم دل آ. پاڻ ۾ محبوب آ. ٻي حديث آئي پاڻ قرآن پاڪ ۾ فرمايو ته انهن جا ٿورا گهڻا اختلاف اهي ختم ٿي ويندا جنت ۾ هو ڀائرن مان ئي گذاريندا جڏهن هو ڀائر ڀائرن پاڻ ۾ ٺهي کان پوء ڪنهن خرابي ڪونهي يا به توکي مونکي ڪهڙي تڪليف آ اسان گنهگار سياهڪار هن صدي جا گناهن ۾ گناهن ۾ غرق ٿيا پيا آهيون اسان کي پنهنجي حال جي خبر ڪانهي ڪا صحابت جي اهل بيت تي تبصرا ڪرڻ انهن جي ڪرپا جو خلاف آهي. الله تعالي اسان کي پناهه رکي. سبحان ربک رب العزة عما يصفون وسلام.